سيدي عبد الله، المدينة التي تتفاخر فيها الجزائر على جميع المدن العربية. ليش؟ أنا أقول لكم ليش. لأنه هذه المدينة بنيت لأصحاب الدخل المحدود، عبارة يعني مثلا نقول برسوم رمزية، فهمتوا كيف؟ وشوف كيف وفروا سكن محترم للمواطن الجزائري بعيشة كريمة. شوف ما شاء الله تراك، شوفوا ما شاء الله، شوفوا دار ما دار، اللهم صل على النبي، الله أكبر، ما شاء الله تبارك الرحمن. شوف العائلات محلاهم والله، قاعدين يمشوا يا قلبي، كل واحد واخذ زوجته كذا وابنه كذا. شوف التراك هنا، الدنيا امن وامان. شوفوا هنا كمان، الله محلاك يا الجزائر، محلاك يا كبدي يا كبدي. شوفوا كيف هذا البوليفار، هذا البوليفار يا زعيم، هذا البوليفار. شوف هنا، شوفوا ما شاء الله تبارك الرحمن، المحلات في كل مكان ما شاء الله، والدنيا والعالم والابراج تبارك الرحمن. وهناك في مدينة كبير ما شاء الله دائما. شوفوا كيف يا جماعة، اللهم صل على النبي، مدينة بنيت كامل على حساب الحكومة الجزائرية لأصحاب الدخل المحدود. هذا شيء ملفت من الحكومة أن تقوم بدعم المواطن صاحب الدخل المحدود. شوفوا ما شاء الله، شوفوا الناس، شوفوا القاشي، شوفوا العالم، يا جماله يا دلاله يا حركاته، اللهم صل على النبي، اللهم صل. مطاعم ودنيا وعالم في كل مكان. شوف شوف شوف، الله أكبر، اللهم صل على النبي، ما شاء الله تبارك الرحمن. كل متطلبات الحياة موجودة، محلات، السلع، كل حاجة، يعني ما شاء الله تبارك الرحمن. حركات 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 والله يا جزائر، حركة. عمي تبون وعمي بوتفليقة الله يرحمه. شوف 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 الجمال، شوف شوف ما شاء الله، اللهم صل على النبي. شوف شوف ما شاء الله، حاجة في القمة، حاجة محترمة، حاجة classe. اتحاد العاصمة مبروك، فزتوا ولا ما فزتوش؟ فازوا، مبروك مبروك مبروك. ما شاء الله تبارك الرحمن. هذا شوفوا هنا شربوا قهوة قشطة، ما شاء الله تبارك الرحمن، حاجة في قمة الروعة يا جماعة، في قمة الرقي، في قمة الجمال، في قمة الشفافية والإخلاص. وتحيا الجزائر وما شاء الله. وهذا مقهى الفجر. يلا نصدم نصدم نصدم، بسم الله. هلا والله.